اے پروگرام ءَ بلوچ کلچر ءَ، بلوچ زبان ءَ ادا گیشتر ضرورت مارگ بہ بی، ادا گیشتر اے وڑیں پروگرام ایر کنگ بہ بی، چہ کہ ملک ءَ وا زبان ما داشتہ۔ ما اے واسطہ زبان داشتہ کہ ما ہزاراں سالیں غلامیں پیداکیں، لٹ ورگائیں پیداکیں، کدی پرتگیزی کایاں، کدی عثمان رائش کیت، کدی باریں کجام اسلامی گروپ کے کیت، مرچی باندا پاکستانی استیں آیانی ہیرو ایں۔ یا کہ انگلینڈ کے تیسرا قبضہ بی، برٹش قبضہ بی، بلے بلوچ ءَ انچو لٹ ورگ، انچو سکی سوری گندگ، وتی زبان کہ داشتہ، مرچی ما پکرے اندازی ءَ گوشاں کہ ما استیں تانا ادا نیایاں، چو گیشتر ما گنداں امریکہ بہ بی کہ اودا ما تانا امریکہ یو ایس اے ءَ گوشگا نیاں، یک کنٹیننٹ، یک ما ہمائی ءَ گوشگا آں۔ مطلب برازیل بہ بی کہ آ وتی زبان گیشتر گار انت، یا کہ استیں ما ارجنٹینیا بزوراں، آ اسپینش گپ جناں، یا کہ ما استیں دگہ ای سیڈ ہرچ ملکا کہ بچاراں، آیانا وتا زبان نی۔ چہ کہ آیانی زبان سرمایہ دارانا، ہما کہ قوت بوتگاں یا کہ ہما واجہیں یا کہ قبضہ گیر بوتگاں، آیاں آیانی زبان جتا، آیانی کلچر جتا، آیانی دود و ربیدگ کشتا، آیانا وتی زبان داتا، وتی کلچر داتا، نوں آ درتکگ شتگ، چہ کہ آیانی ضرورت نہ بوتا۔ بلے ما بلوچ، بلوچ تاریخ ءَ، بلوچ کاز ءَ، بلوچ جو مردمان ءَ گنداں کہ آیاں وتی زبان اے وڑا داشتا، گڑا مارا یورپ ءِ توکا خاص کر ڈن ءَ، ڈائسپورا ءَ وتی زبان گیشتر دارگی۔ ملک ءَ شمئے چک وتی ایدگہ گونڈوان توکا چلو اسکول ءَ رواں، اردو آیانی سرا مسلط ایں، قاعدے ءَ چہ بگر داں 10 کلاس ءَ وانیت۔ انگریزی آئی سرا مسلط ایں کہ 12 وانگ ءَ روت، 11، گڑا اودا استے آ دروک استے انگلش ءَ۔ بلے ادا نہ۔ ادا آ تئی چک زبان لوگ ءَ کہ بلوچی کاں تو آئی ءَ را دگہ بلوچانی گوما آئی وتی گونڈواں برتاں۔ یا اے وڑے کہ بلوچی زبان ءِ سرا یا کلچر ءِ سرا وہدے کہ گپ بی، ما شما اگاں ہر یک سنگتے ءَ وتی چک استاں، وتی مردم استاں، شہ بیارے گوں۔ ایشاں شما کہ کارے آ گیشتر سکاں، گیشتر ہوار باں، گیشتر وتی مردماں گوں ہوار باں، گندہ واقعی دگہ ادا مئے قوم ءِ مردم ہستیں، بلوچ ہستیں۔ ما انچیں ورنا دیستگاں، گونڈو بیتگاں، مرچی ورنا آں، مارا 11 سال ایں، بلے آیانی یک گپے بلوچی اے، و آئی ءِ استے 99% استے جرمن ءَ آئی گپ۔ مطلب تو آئی زبان گار بوگ ءَ۔ تو وتی زبان ءَ ادا تو مطلب ہزارانی سال ءِ تئی ہسٹری اے کہ تو لٹ ورگ ءَ پیداک ئے، بلے پدا بھی تو زبان داشتا، گڑا تو ادا لٹ ورگ ءَ نہ ئے، تو ادا وتی زبان ءَ گیشتر بدار۔ تو وتی کلچر ءَ گیشتر بدار۔ تو زندگ بیگ لوٹ ئے۔ اگہ ما زاناں ما زندگی تانا مئے وتی بوتا، ما کہ ہما کہ بیتگا ملکا ہرچی بوتا ما ادا اتکگا، نوں ما استے وتی چکاں جرمن جوڑ کناں، آ خیر یک دگہ نیمگے۔ بلے بلوچ ءَ کہ لٹ وارتا وتی زبان داشتا، بلوچ بایدے ادا نشتا آزادی توکا گیشتر وتی زبان ءَ بداری، وتی کلچر ءَ بداری۔ ایونٹ باں وتی گونڈواں ءَ بہ برے گوں، پروگرام باں، پروٹسٹ باں، وتی گونڈواں کہ شما برے آ ردوم زوری، آ پروٹسٹانی توکا ردوم زوری، آ وتی مہلوک ءِ بزگی ءَ گندی، آ مشاعرے آنی توکا یا کہ لیکچر پروگرام آنی توکا کہتے، آ استے اے ردوم ءَ زوری کہ منا واقعی زبانے یا منی پتا، منی استے پیرکا، منی بن پیرکا زبان داشتہ بیتا پہ بزگی۔ گڑا منا، من و ادا اتکگاں چنایا دو زبان لوٹی اسکولاں۔ گڑا منی زبان بلوچی اے، منا نہ انگلش دگہ وانگ کپی، نہ آئی ءَ را دگہ اسپانش وانگ کپی، نہ کہ دگہ فرانسیزش۔ گڑا آئی کرا دومی زبان آئی ءِ ماتی زبان بی بلوچی، او آئی ءِ یکے زبان چنایا جرمنی آئی ءَ را گون برگا انت۔ ما، من نزاناں کارلوس، شما کسی ءِ نام اشکتا؟ انا، اسپانش رائٹرے، جرنلسٹے، آ کہ بلوچستان ءَ من اے گپاں جنگ ءَ، تانا منی گپ نہ۔ آ ریسرچ کا بلوچستان ءَ کہتے، آ وت آئی کتاب توکا ہم لکھتا کہ بلوچستان توکا کیمرہ ایز اے صحافی تو شت نہ کنے۔ بلے وہدے کہ تو روے، اودا پترے، تو اگر چپکائی تو وتی ہما صرف ہما لکھگا ہے یا چارگا ہے مہلوک ءَ، تو آئی ءَ صرف مہلوکانی کرا شتا، چارتا، جست کتا، گپ جتا، آئی ءَ یک کتابے تئی سرا لکھتا، آ کتاب ءِ توکا ترا ہمے گوشگا ایں کہ بلوچ ءَ را ہزار سلام ایں کہ ہزارانی سال ءِ غلامے پیداکیں، بلے وتی کلچر، وتی دود و ربیدگ، وتی زبانی داشتا۔ غلامی ءِ اثرات یا کہ چی ہستاں، بلے زبان ءِ دارگ، کلچر ءِ دارگ مئے شمئے سرا ادا گیشتر فرض انت، گیشتر مئے سرا ضروری انت کہ ما وتی زبان ءَ بداراں، ما وتی کلچر ءَ بداراں، ما کلچرل ایونٹ بکناں، وتی مردم ءَ ببراں۔ و دود ربیدگ تانا مئے گد و پچ نیاں۔ دود و ربیدگ مئے بلوچیت ایں، مئے انسانیت ایں، ما اے گوشنت انسانیت، چہ کہ اے لیٹ ہستے چی ءِ نیمگا اتکگا، سیولائز ءِ نیمگا۔ بلے بلوچیت وت یک انسانیت ایں۔ بلوچیت وت یک انسانیت ایں، گڑا ما شما باید بلوچیت ءَ بداراں، وتی کلچر، بلوچیت ءَ کہ ما داراں، ما وتی کلچر ءَ داراں، ما وتی جند ءَ داراں، مارا اے دوئیں کار کنگی است۔ منتوار شمئے۔